آمين. ڀاڻيجا لک لک مبارڪان. ماما توکي به لک لک مبارڪ هجن ماما. الله خوش ڪري، الله توهان جي جوڙي آباد ڪري. مبارڪ هجي ڀاڻيجا، بس خوش هج آباد هج. اهي شادي جا جيڪي خوشيون ٿين نه، ٻه ٽي لمحا پوء الله ڀلائي ڪندو. اڙي مولوي صاحب اتي ٿڪ نه اڇلائجانء، هاڻي فرش ڌوتو آ، وڃي ٻاهر ٿڪ اڇلائي آ. ڀاڻيجا صفا ڪو جاهل آ ري، سنگن مولوي جو نٿو سمجهي. اڙي ها ماما ها، کوڙ کوڙ کوڙ. اچي مولوي صاحب اچي. ڀاڻيجا مولوي جو هاڻي چهرو جيڪو چمڪيو ٿي نوٽ ڏسي. مبارڪ هجي. خير مبارڪ، ڇا ياد ڪندين؟ مولوي جو هاڻي معنيٰ چهرو ٻريو ٿي نوٽ ڏسي. هل ماما دعا ڪراڻي مان اندر ٿو وڃان. ها سائين جنگ تي وڃي ٿو. ادا وڏا مبارڪ هجئي مبارڪ، هاڻي خير سان تنهنجي شادي به ٿي وئي، هاڻي منهنجو به ڪجهه سوچ، منهنجي به ٻيلي شادي ڪراء. اهو موالي ڏيڀو، تون ڪنهن جي جيڪو نه ريس سان ضد نه ڪئي ڪر، هن جو نصيب هيو ٿي وئي، تو موالي کي ڪير ڏيندو؟ ادا وڏا اهو جڳ پاڻي جو ڀريون وڃجانء. ڇو؟ اڙي متان اندر خشڪي لڳئي. صحيح چوي ٿو مان. هل صحيح آ. هلو هلو سائين هلو هلو. دعايون the دعايون the ڀڻيجا وڃ. ڏٺي پاڻ ڀڻيجو ڪيڏو خوش آ نه. وڏو سائين خوش آ. جو چنڊ دير ڇو ٿو ڪري؟ ڪير آ؟ ڇا آهي ماما؟ ڏي خبر ڪنهن شيء جي ضرورت اٿئي؟ قلفي، آئسڪريم، کير وغيره ڪنهن شيء جي ضرورت ٿئي ته وٺي اچانء. هڪ منهنجي شادي نه پئي ٿئي، مٿي مٿي ٿي آ، وري اچڻ سان ئي در کڙڪائي ٿي. اڙي ماما ههڙي ٽيم تي ڪير قلفي پڇندو آ يار؟ پکو هلئي ٿو. هلي ٿو يار، تون وڃ تنگ نه ڪر. الائي ڪٿان ڪٿان هلو. ڀلا ٻري ٿو. ٻري ٿو يار ٻري ٿو. هڻ نه اچجانء هيڏي. اچان ٿو سڻي اچان ٿو. ڪير آ يار ڪير آ؟ باهه آ مان. تون وري ڇو آيو هتي؟ مان مبارڪ ڏيڻ آيو آهيان توکي. ۽ ميار به ڏيڻ آيو آهيان توکي. تون شادي ڪري مون کي گهرايو ڪونه اٿئي. مون کي به ڏک ٿو ٿئي. صبح جو مبارڪ ڏجانء هينئر وڃ يار. صبح جو ڏجانء. هل وڃ هينئر هل. مٺائي ڪو پتو هوندو پتاشو وتاشو کجرون وجرون. ڪونهي يار وڃ هينئر وڃ. بيمار آ وڃ. ٿورو خوشي ۾ آ اڄ. وري ڪير آ؟ اڙي او ڀاڻيجا. اڙي ماما ڇا ٿيو اٿو؟ خير ته آهي، ڪتا ڪڍندي ڇا ڪنوار سان ويٺو آهيان. ماما ڪهڙو ٽائيم آ هيڏي اچڻ جو، ڇا کپئي؟ مان چوان ٿو شهر وڃان پيو، سموسا پڪوڙا کائيندو؟ هي پڪوڙا کائڻ جو ٽائيم آ؟ بابا شادي نئين نئين ڪئي ٿي، مان چيو ڀاڻيجي. ماما هي هٿ ٿو ٻڌائين، تون منهنجي شادي ڪرائي، تنهنجي مهرباني، مون کي پڪوڙا ناهن کائڻا، وڃ. ڀلا ڊبل روٽي. اڙي ماما ناهي کائڻي، وڃ يار. جوس وغيره. ايڏو کارائڻ جو شوق اٿئي نه، وڃ ڪڙهائي وٺي آ هوٽل تان کاوان. هوٽل جي ڪڙهائي کائيندين؟ ها کائيندس. واهه ري ماما ڪهڙي ڳالهه ڪرين ٿو، ڇو نه کان، پئسا ڏي وٺون ڇا؟ پئسا وري مان ڏيانء؟ ها نه. يار مون کي کائڻي ناهي، وڃ وڃ يار، الائي ڪٿان ڪٿان اچي مٿي ۾ لڳو. هلو. ها اچان ٿو اچان. ڪير يار ڇا آهي مولوي صاحب تون ڇو آئين؟ توکي ته پئسا پورا مليا نه. اڙي ڳالهه ٻڌ، تنهنجو نڪاح مون صحيح طريقي سان پڙهيو، هي نقلي نوٽ 200 رپيا ڇو ڏنا اٿئي مون کي؟ نقلي نوٽ؟ ڇا آهي؟ هي سائين پوء غلطي ۾ اچي ويا هوندا، مون ڪونه ڏنا. غلطي به منهنجي غلطي آهي، جا هي مون کي ٻيا ڏي موٽائي ڏي، جلدي ڪر، حاصل سائين پئسا ڏي. هينئر وڃ صبح جو مون کان وٺجانء هيڏي. بابا ڪجهه به ٿي پئي، مون کي پنهنجا پئسا اصلي ڏي. تون هي 200 رک، سڀاڻي مون کان 1000 وٺجانء هيڏي. وڃ هينئر. سڀاڻي ڏيندين 1000 رپيا؟ 1000 ڏيندومانء سائين، وڃ. ها هينئر وڃ يار. سڀاڻي کپن مون کي پئسا. بابا تون وڃ ته سهي. ٺيڪ آ. ٻيو ڪير ڪونه رهيو هاڻي. ٺهرائي وڃ ۽ چڙهون جيئن اٿم موالي مڙس. ادا وڏا جلدي ڪر ڏي، ايمرجنسي آ. اي يار ڦاسي ويو. اڙي موالي تون ڇو آيو هيڏي؟ اڙي ادا وڏا اندر منهنجو ڏنڊو ڪونڊو پيو اٿ، اهو ته کڻي ڏي. هي ڏنڊو ڪونڊي جو ٽائيم آ، وڃ صبح جو کڻجي هل. اڙي يار مون کي ايمرجنسي آ، تون وڃ صبح جو. اڙي ٻاهر ٻاهر اندر ڪاڏي ٿو وڃين؟ ڏنڊو ڪونڊو کڻي ڏي نه يار. ڏنڊو ڪونڊو بيهه ڏسان ٿو. ڪونهي ڏنڊو ڪونڊو هيڏي هيٺ هوندي، هل وڃ. هل. هيٺ ڪونهي. اڙي يار وڃ، وڃي ڇو ٿو؟ ڀلا ڀنگ بچا ڏيو. وڃ نه. شادي ڪئي آ تادي ڪئي آ. ها اچان ٿو مر نه تون. هل ڙي. 你别笑。